2. Lesson 2. Unit 2, Lesson 2. Activity 1. It's really easy to get lost here. We should stay together. Where is Carol? She's dancing next to the band, in front of the Mexican food stall. Hey, Carol! Come here! You shouldn't go away like that. Why not? It's a carnival. We're on holiday. You should tell me where you're going. I'm looking after you all. Don't worry. I can look after myself. Bye! Carol, you shouldn't go off on your own. It isn't safe. I'm coming with you. Now listen, the rest of you. Stay together and meet me in half an hour at the YTV stage. It's opposite the cinema, OK? Carol! Ella, come back! خب طبیعت و اموهین او وانا دوه اش یکا دوه سانرایز ایت او دست پید کت وی شود ستی توگیده وکی و تراکی دا گلی بین وکا رامان ایجا با شروع وکیم گریک چل بید It's really easy to get lost here We should stay together Where is Carol? بیشتن راستی منو بسانوهی یعنی الویل هنداد بتن لازم امین الگلیک Where is Carol? Kind of Carol. Sorry, Gute. She is dancing next to the band in front of Mexican food stall. Your prach tipa musiki va samoyet keti anjet raqasat kashish juri prach bande va nekis prach farqe va beranbari kashk yani stall kashka au kabinan au zadat va chetkin kharnet Mexiki. Gidi ki Gute, hey Carol. Come here, whatever it is. You shouldn't go away like that. چنب تو ماما صاحب چه؟ وگه نوکه ما بخال دیف سهل خواب چه؟ Why not? It's a carnival. گوت اوه ویستوال ابو چه؟ We're on holiday. امیل به هم ودانه نه؟ گره که چه گوته؟ You should tell me where you're going. لازم این بشن من کارین کی و بچن آن تو. I am looking after you all. Look after برای خواب تو جاودری آوات کد. You all as جاوه من الوحمیان گوه من الوحمیان از جاوه دیدی آود کم کارول چه گوته Don't worry دو دل نبا I can look after myself از شیم گوه من المبد Bye ایلا گوته کارول You shouldn't go off on your own چه ناب تو دیف سر خواب چه هم حاصا It isn't safe ویلی نب سلامت آوک تو حضرت که I am coming with you اواز هاتمل گلتا I am coming with you as hatam al galta greek got now listen go khab the rest of you bal khab the rest it behem wadan bal we rest it yani ye dish wa yani avid moy masala al baqi holet the rest of you stay together him bin pig va and meet me o waran ma bibinan in half an hour nif sa'at bidda taban at the YTV stage al jihe YTV It's opposite the cinema. برانبر سینما. Okay. Carol, Ella, come back. بزفرم و خود تابیر بکمو گوتی اول ویره فیسبوک و تیک توک و اینستا و سناب حمیب ناوه ما مستا باروش تو شهر بسیار اکتا هبت بابت اکتا هبت تو تینگی هش بی تو بوم پنیر از برسواتا اکیو دم هبت دی برسواتا دم امین ویره طبعا ما شهر بی اف بسیارت هنه اف شرحه هنه ما خان طبعا ویلی بابت اگه مهی بینی ادوائس آموشگاری ده چوا آموشگاری ها کسی که اول خاندنا ما خاندی اول وینوی ها و یونیت تو لسن تو وانا دوی ادوائس آموشگاری چوا نصیحت اگه لگی که ویلی طبعا امی فا پس یارو بوده برسفت سروی پارچا خاندنه هو از دانسینگ نیکس تو زه بند کارول کی برخ سما برخ بانده و انتی پا موزیکی سمات کرد کارول Why should they tell Greg where they are going? Bushi vet abishna Greek ya kiva bishan because Greg is looking after them. Chko Greg chavdiri awat ket go heavy L1. Does Carol agree with Greg? Are Carol razi bil gal Greg ki Carol no, Carol doesn't agree with Greg. Go khana da hama chu. Why does Ella go with Carol? Bushi chul gal. Ella chul gal Carol chu because she doesn't think it's safe to go off alone. آنجا on your own چه نابتن دیف سری خواب چتن لامال گل چو حضر نکه وی عبدالرب نب سلامتا وصایی که وی حضر که وی قرنبال آقا مروفا
When does Greg ask the others to meet him? کنگی گریکی دخواستش واقع کو کنگی وی ببینن. In half an hour, نیف دو جمعه را به دعای پشتی نیف ساعتی وی ببینن. What's opposite the cinema? چتش برام بری سینما؟ The YTV stage. جه YTV. اول بری قطابیم برسه و وان پسیارا قطابی فرش بر بکن. چکو با امتحانا بیسته ما مصطف وانات این شوه نویسینه اما یا شیستید بتا حل بجارتن داهی بزانن ویده اول مبود اف اکتیویتی امنا حل کری بیشتتا تو دی شد دینه یانج شدند اف بابت آموشگاریه امیل ویده بود اف شرح کن پاش امیشن تنوینا سردا بله خواب دی شد و شدند تو دی فی بابتی بدرستی بین پورا دوزده سه چار یاسای کن ویده ای کابوت اینای شد اگر تو کرد بکید بس شدند هکر بابت آموزگاری بر خود شیوه رزمانه ها تنه دی کار ساده حل بجیره پیشتی شد و شدن همی گوه کار ساده چیه و اس پی و نینه و آی این جی و ای دی و طول پی شنینه و وی شیوه هنه وید قطابی بله هکر نب شیوه رزمانه ها وید قطابی رامان تبگهد کادب چی شیوه شد آن شدن دیند وی شیوه تاکه یا ساوه سابجک شد یا شدند انفینیت فیانج بیس و تمامتی ولی خواهد تلویه ما شد و شدون دید رأس انده کار ساده گیری اول stay درسته stays ایسا پی و خلطه ایدی چینا بتا اینجی چینا بو چیچ کمه شد هایی we should stay together جای گفتا صد نمونه بید هر کار ساده گیره you shouldn't speak in the classroom یعنی پیتوی ناگد هین صافه و باغون نه پیتوی اما ودی پیتوی هم مینین گلی تو بکی پس یار باگ هر بابت اگه شد دید ایده سری جمله you, we, they, you, he, she, کاشیه دیو داشت نیکا کار ساده و شیوه پسیاری Should we tell Greg پیتی بی هم بجند گریکی بگه پسیار طبعا وی شیوه بد بتا برسف یه سونوجه که اگه بو برسف دانه Yes we should آنجا No we shouldn't ولی خواب دی وی شیوه هنه Should we study hard پیتی بی هم باش بخوینن Yes we should اگه تا گو No we should ود ببین No we shouldn't طبعا or not الگل Yes we are No we aren't اما وی شیوه هنه یشنی که سر دا اکتیویتی که دایی مد پردو که قطابی دا یعنی استیودنت ویرد بیشتر تا برسه مفهم پسیار دی فرامانه یا بو آهنگ و ویستوالات بند دا صح و فی هنده اگه دا بیمه استیودن بگید اگه تو بری خواب دی پردو که بیست که شد و شدون دینه جهه و اما مل دی فرامانه دینه یا اینکه یو کاری لس اف منی تو گل پارال گل خواهد گره بو حفله یو شدون پیتوینا که نتونه بجه شد اول شیوه هل بجارتن دی شد ایز شدند ایز ایزند حسا یو لوک افتر چلدرن گوهی تر زارو که به جاو دیری ها که پیتویه شد یا دی جامپ این فرانت آف ا بند تو خوال پیشی ها فرقه تو بتونه پلا ویجی و رقصه نی نه یو شدند چکو خرق اگه این ساعت کنس دران بیجی و فرقه و تیپا موزیکی چکو نه هر کسی که چوی آهنگه که آن دهوت ها که ما چوی دهوتون دک دورین خواله لما دوی شدند نه پیتویه نه پیویسته نه فره You shouldn't wear expensive jewelry. چنا به تو آن نه پیتویه تو زیر و زینه تو علماس و شتی گران بها بخواه بکی همه کت او هندابی. یادی You should walk in the same direction as the crowd. او عرض قربالغ لی و تو جی بوی اتجاهی بچه دا تو برزنه بی نه گو تو بوی اتجاهی نه چه او وی شوه هنه اف اکتیویتی ها وی شوه هنه اگر بو رامانه بد و اگر بو پسیارو برسفدانه جد بد وی شیوه هیا Should we tell Greg برای خواب ده پیتو وی هم بجن گریکی اف بابتا وی شیوه هنی مهبی ما بابتا اگدی هید ویره اوج گلگ مفایا بو قطابی بو جیانا رو جانا طبعا قطابی هم یک پیزانین پرتو که پولا هشته گلگ پیزانین یه تداهین فر قطابی و چندل برچا ور گرد پرش پیزانینا و بلا آرمان جا قطابی آن آرمان جا تا او بد نه تو همه سه و پینجه ببی تو الهیوی ببی تا بکن چل تو ببی عبور باشه پا خدا نیست سه و پینجه معنای سهت زاند همه پینجه شانسی ها بدی وقتی تا سهش کتاب زانی و تش هفته نزانیش کتاب دی چه چه سالا دیو دا تو ناجح بیه خدا نه نوت ورگردی نوت و پینج بیدی چل گلوی ی باشه آودید مشارکه که تو همه دارین خارج جور و هدف فاطا بلا نه او بوده دی کنگی بازنه لی که ناجح بی هدف او بود هر بابده که چه بخواد جیانا رو جانه دا کار بینه جل ویره من آمراز پیوندی تا این بود جیهی پریپوزیشن آف پلیس برای خواب سید بود پیش 23 اکتیویتی 4 او میتین above هی سحکل هنداف under یعنی البن in front of پیشیاوی behind البشته between نبیان دو تشتادا
opposite مقابل یک برابر near نزدیک نزدیک چه دشتیجه بده آدیا inside جور و outside در و next to رخ و بله خب دبل ویدی رامان اتواج مبته دینن outside inside behind near next to above under in front of opposite between ویدی اگه بوده نمونه کسوه اگه ویشکلی مثلا between مگرد امتحانه بوده هاد Sunday comes Saturday and Monday باشه ایک شم چه روشت اید among and before and opposite نخیتید between now بینا شنبی و دوشنبه ایک شنبت اید اول preposition of place هگه تو پس یارا جه هگه بکید چه وزانی برای ویلم وابطه نخ بده مایی کار جاوید علی بد برفرهی مناشرو وکریم اف آن رازد کارد این کو جه هگه نیشه کس هگه بدن یان مرو وکر یان تشته هگه تو بیجه کس هگه فلان جهیه بو نمونه ام بیجن بانک یا ناف برا روبری یا شینوارا داو دورا صالح یوسف ده و کزاخو مد وید قطابی ناوید وان جهاب انگلیزی بزانه دا بشد نیشه خلکه که بده شوانا بانک کافه نیوس ایجنس دکانا روشناما کیمس درمان فروشی ان فارماسی او جگای سوپرمارکت ویجا چه سوپرمارکت رو هبد پولیس ستیشن پاست آفیس پوستا و گهاندن ماهی باک شاپ پرتوکخانه آن لایبرری پرتوکخانه گشتی طبعا او چنه او جدا او باک شاپ جای دکانه کتاب آبد آرت پالس کوچکا هنری سفین هول قاع سفین یا دهواتا تکنیکال انستیتیوت پیمانگه ها تکنیکی یانج دهوک آن زاخو یونیورسیتی اوادی میونیسیپالیتی مثلا شاروانیل کی و یا سکول و جناب مدرسه که مثلا تو دی بیجی کچه مدرسه بتن ترافیک لایس ترافیک دی در باز که آن دی بول ستریت دی شارعی چی راوند اباوت دوره کورت دادگه بیکرز نام پیجی آن خباز و اف پیوش یک ضروری نه تو بزانش باید چی داتو بشیب کار بینی ولی خب دی بربر حلاق مثلا سرتراش هیر کات اوجی که وقتی پرچه خواب دی قصین دف حلاقی مثلا الکی و پرچه خواب قصین حلاقی الکی و فلانجی اول تو بشیب انگلیزی بیجی بوک ا فلایت بلیت اکی بالا فره آند کاب طیاره بو چه دشتی بخواب بلیت اکی حجز کچ کل ویلی بوک هگه کار بدید ات حجز کرن بلی بوک هگه ناو بدید ات پرتو کتید بای بکرد مثلا چیم کی و خضروات اکی دشتی اکی کرم آن گوشت اکی چید فلانجی آن پلیت اکی گیت یانجب دست و بینید هر وکی بای ویزیتر آن توریست او گشتیارن و وقتی این مثلا دی پسیارش تگن تو دی جاب دی آن توب چه جهه که دیشوی که او دی برسواتت خلکی ویری بد لوکال نافخویی ایژوکیشن بیلدینگ آواهی پروردی ارکیولوژیست منیجمند برای خواب در روبری ها شینوارا اوه که وان پیوه اگر تو بزانید تو دیشه بخواب به دانوستان ویز طبعا پیوه زیده تره تاین دیشه بخواب بدل بکی وانا هنده ناویدی دینه گر و زیده تر بکی شیوازی وی چوانه برای خواب ده مثلا دی پس یاری ویشی وی که where can I buy some meat از شمل کی و هنده گوشتی بکنم تو اوه مثلا زا خواه چه کری از دبو چرس دف قصابی دکانا گوش فروشی where is it کی و یا it's near the garage نزیکی گراج and next to the Nowruz Health Center برخ بنگه نوروز یه ساخلمی آنی تندرستیه و امین ایکس ای کردی excuse me where is the sports stadium برای خواب ده یاریگاه ورزشیل کی و بحثی آزاخو اواد کفت مثلا رخ شقا ما او اینای چکو دمه که او اوادی گرتی بیخته اف پرتوگاه و پین سال منا چه گیری اف نمونه بده اینات مگو بلا اوه بج بروی منطقه it's between technical institute and art palace ناو بینا معهد فنی و کشکا هنری دوی منطقه and near police station بنگه ایک پولیس آجل ویده هی کفت اوی جهی اوه قطب این ویسد بجل دوی کلوشی بجه where is محمد جزیری هول مثلا کی ویا آن ویرز یونیورسیتی آف ده هوگ آن هر جهه که تاویتن عمر لابورتوری مختبر عمری هر جهه که تاویه تو پس یار که دیب شیوه که بجه مثلا گو ستریت اهید تیرن رایت تیرن لیف نیکس تو بیهایند بیساید گو اهید دی بردوان به حتی تو بگه هیوی جهی امین بر خود دیو ده به نفسی اکتیویتی دایمه اوه طبعا مشنی که اوه پرتو که بوتا اینان اما هر دو شیوا نو که اف جیت هم مثلا داین ما بیشتن هی ویر از پاست آفیس کی ویا اگه تو برای خواب ده ویده اما پاست آفیس کوته کی ویا ایتس اپوزه از بانک هی برانبری بانکیه and it is between the police station and the box shop کوته نو بینا بینگه پولیسا و پرتوک خانه من بگر بیشه سوپرمارکت کی ویا چی بی ایتس نیکس تو the police station
تو بجي نيو سيجنت كي ويا تو شي بجي تيز بتوين ذا بانك اند كيمستس اند اولسو ات از بيهايند بوك شوب اما في شي ويا جت شو صا طبعا في رخيك بنا اما الفيديو سايد ان رخيك بس بنايات دي غير جهن تو دو تشتري دي براخ باي مثلا ريفريشمنت مرطبات هاي ريستوران هاي هوتيل هاي مول تشتري تو صا ولی اول که یک گشتیار بود و یک بیت پسیارا و جواب کرد برای خواب ده Where can I buy some medicine؟ شیم هنده درمان هل کی وکر طبعا اکید این زه کیمست ساید علیه Buy some stamps هنده stamp ها دل کی وکر Post office Find the police پولیسی دل کی وبینه Book a flight پلیت دل کی وبینه Buy some flowers هنده گلاد شواشه کرده Get some bread هنده نانی دش کی وینه Get a haircut تی پرجخال کی و قسینه Change some money دل کی و پارا بدل کی مثلا money changer دی چه دفت اوی پارا گهورا Get a cup of coffee تو شل کی و قهوه کی و خواه In the cafe Buy some magazines هندک مجله آن گووار یا newspaper بیشتا تا تو شه بجه مثلا دی چه فلان جهی بله خواب ده The مثلا news agent is near the post office and next to the bank it is opposite the hall مثلا بلا فلان جهی بتن او طبعا او حمید و شیب خواب کار بینه شیوازه هر جهه تو بزانه کی و یا بوک افلایت و تیاره حجز که مثلا ده چه اوفیس آوانا تمام ایرپلان اوفیس که چه جهه هی تو دلی کره او مکتب تنه او قطب این وی شیوه تو شیب خواب و جیان و روجانه کار بینه الویر امن اوی بابت تیری طبعا هگه یکی جه نیشاته دا و گوته تا دیدم اکی بجه thank you او جدی بجه تا مثلا not at all don't mention it چنینه چیتا این سروشتیه نورماله امن activity book page 16 activity 2 امن حسح کم وی اف کش که بسید my feet hurt bit meditation I can't find my room key از کلی جورا خواه نابینوانه زاکا I'm starving از گل برسیمه I think Greg is angry with me. اول بیزد بیزم Greg معجزه. اولی I'm sick. بله خواهد یعنی مثلا نمرتاحه که چلی هاته امینه که سرکم برسه بیتوانا. The YTV group have some problems. هندک آری شاید هین. Give them advice to solve their problems. هندک نصیحت الواب که آموشگاری ها دا چاره سر بن مشکل تو هست. اگه بید my feet hard. You should wear more comfortable shoes. لازمه تو پلاوید مرتاحتر خوشتر بکی پید خواه. And shouldn't walk so far. گل بره زیده بره و نچه. I can't find my room keys. On key. اگه ایک بد. کلیلی من زا کانه. You should leave it at reception. و تو پلی جه پیشوازیه و کشکوی چون هوتیله. And you shouldn't take it out of the hotel. و توش هوتیله نداره خیم. اول دید بیشتن. I am starving. از گل برسیمه. You should get up for breakfast. اما بقطابی هایی ضروریه. You should get up for breakfast and you shouldn't stay in bed. لاز چنا بود تو میه ناف جه خواده. اما اگر تو میه نلمال آن تو بچه مدرسه برسی چنا بود. چکو دامش که تب کار بگه چای که و خواه قهوه که و خارنه که اما حسا. و طبعا اما آلی شتوان چاره سر کردن. ویره اما برسه ودوان قطابی ویدش دفخوا بدید مثلا doing the thing the right things شتید درست وای تیوی what should and shouldn't you do چیتش پیتی ویا یا نه پیتی ویا توب که when زخیه هایی که you visit someone's home for the first time یکی هم جا توب چه مالا ایکی و بجا به هر قطابی ها کیفا خوایا take flowers گلاده بوبه b arrive half an hour early نیف ساعت زیتر تر ده چه arrive a little late بچه که درنگ ده چه arrive on time دمه خواده چه اف جمعه قطابی بچه ایفا خواه یان دی when you meet someone's parents وقتی دی بابت کسی که بینه parents kill them once on the cheek دی آلکاوان جاره که ماچی که kill them twice on the cheek دی دو جا آلکه دو ماچی که حج کو چه سری shake hands دست چه دسته و دستت خواه هجینه بچه و لیب چه شیوه تدوید Someone gives you a present. کسی دیاریه که بدتا. دی چی بجی؟ Say thank you and open it at once. دی بجی سپاس و رسان دیوه که یانجی say thank you and open it later. یان دی بجی سپاس و پاشی دیوه که یا چاری. You answer the telephone. هکه تجابه تلفون ای که دا. دی چوی say hello. دی بجی hello. یان دی بجی say your name. دی را که بجی نام خواه بجی. Say your phone number در اصلا راگه بی تلفون خواب بون بجه یا جیک say your address عنوان خواب بجه و طبعا دو بجه اکید
Hello. Number 5. You are a guest. تو مهمان خانه کی شیوه a meal وجبه شیوه بلی ما هی lunch breakfast تشت طبعا lunch فراوینا dinner شیوه supper شیوه meal جی وجبه خانه تا هی پاشیو شی last meal بجنه بلی fast food و junk food اوید خانه سریع سحکه You are to mehvane start eating first. Aud das always zadi shod kiye. Yanji wait until others are eating. Te khagir hatta edi ji das pepken and eat everything on your plate. Ya jahat shtay ke sini gata da hasar sini ke hama hame de khub plate sini ke leave some food on your plate. Hinda kele sini ga khada. Ava kadi kish kish bab khab karine. What about very afdo activity tajik? Mishi wa aina da qotabi petr tep gad var amrazit. پیوندی بود جهی ولی خواب دی behind between in front of inside next to opposite outside over under over هنداف جهی که under بن جهی که ولی خواب دی و برسه بیت و وی شیوی منیت ایناین دا هم ببین چکو دی اول وی شرح کن بلا بیت هر و ولی خواب دی قطع بیان یا ایکی چید بیشتا ما ساکن وی نیجک اول پایسیگل الکی وی برای خواهد دید پوست آفیس و پولیس و هوتل زا بایسیکل ایس نیر زا پوست آفیس بایسیکل نیزی گی بینگه پوست و گهان دنیا پولیس الکی و زا پولیس ستیشن بینگه هوان ایس نکستو زا هوتل هی برخ هوتل و امین یادی زا پولیس کار سیار پولیس زا هوتل که را هوتل یک کامی برای خواهد دنی سحکی و ها برام برامانه دی به چی اول برسونه اپوزیت او سیاره برانبری اوتیل سکینیه امین طبعا یه سیه او مگو سیاره برانبره امین یا چاره The thief thief او دزی کره thief is in front of the bus یه پیشیا باسه پیشیا پاسه چد بله خواب دیو چه کلیه یا پنجه او مگو in front of چو ملوره گود ایک و دو سه چون چار نینه اول بد یا پینجه The police car is برای خواب دلکی به سیارا پولیسا between سحکه سحکه سیارا پولیسی که به تکی به The police car لو سحکه نه behind the bus برای خواب دلکی که به تک بهش پاسه هوا هیا ایز behind ava is behind the bus the cavita pisht pause for avadi the bus is the aki debit between bale khabde is between the bicycle and the police car na baina bicycle o seara polisi da maya hai اوه هر شش مگودن خود آبیان طبعا the car the police car the bus is مگود که بتا ناو بین آوانا اول فیلی مهیجی تین طبعا یا هفته و یا هشته سحکه یا هفته the helicopter is flying کجه هلیکوپتر کی وقت فرد بله خواب ده کانه helicopter is flying over the bridge هنداوی جس دیت فراتل پلی یادی تر The boat is بلمل کیوه The boat is سفینه آن بلمل کتکی و خطابیان سفینه کتکی و The boat امی سحکنه Under the bridge بله خواب دی کتا بن جسری سفینه یا بن جسری دا اگر تو بله خواب دی اوی رسم که ها دیارت که تیده ها به تنه او احسی بلمه و آنات کد او مگود یا هشته جیش و مثل که نه زه تیف تیزی کرد که وید کی ول ویره زه تیف ایز اینساید زه تلفون بله خواب ده باکس یه صندوق تلفونه دا یا ده زه پولیس آر بله خواب ده اوساید زه تلفون باکس پولیسش در ونه اول وره قطع بیام وی شیوه ها بی کبز دا تبزان بیجی اگر تا رسم دیدو تل برگود اف اکتیویتی ها دی او برغوه برخواد من دینه برغوه الوره
اینو که بوده ویج بحث کیم که چوانه دام چیه وی ثابت کن صح کی اوا مبوده اف پیوست سریت این وان فراغات آده right response to the statements بوانا برسه با بمیسه use these phrases and suggest suitable places to go جه مناسب تو بچیه و و دست و جاب کار بینه یا یکی I have got a headache سری منتی شد you can buy some aspirin at a chemist تو شیه هندگ اسپرینا سای دلیب کرده number two I am going to visit a friend in hospital از چیم سلام والا کدوم خسته you can برای خواهد بروی مدینه دو معنی اخیری دوه you can buy some flowers yes yes I'd like to know the football results. As shem, as net anjamet tapa pebzanan. Bela khab davet veri se. Ava buy a newspaper. You can buy a newspaper. Number four. I want to visit Rio. Mivet as bichema Rio. Ava ya old bediya chare. You can book a holiday. To shem bukha hajiz biket at leda. Amen ya penjit bet ava duwe. Buy fruit. Zake. اول چیت بیشتره؟ همیشه پنجی. I'd like to buy some apples. هندک سیف می‌دید از بکرم. You can برای خواب دی هواد بته یا پنجی. You can buy fruit. هندک فری تو شیب کری. امین اول ششی کدی چی بیشت؟ My hair is too long. پرچامن گلک درجه. پرچامن گلک درجه. برسه ود بتا کیش get a haircut you can get a haircut اول وری get a haircut اول قطابیان ها و get a haircut اول وری مدنی یا ششی او تسلسل منیز جماره دینه این وری چکوت وی نیدا که تو تکبیر نکه دین نویسیم بچی گیدر که بده number 7 I can't find my car it was here از سهار خانه بین اولوزانم الفید ری بی بله خواب ده وقتی ندی تو لهند آبی معنی دا خواهیه که you can ask for help تو شه دا خواهزا حالی کاریه بکه یا هفته اوه اول ولید بد هفت سرکه اوه مگود بیا چاره اوه بد یا پنجه اوه بد یا هفته و سب تسلسل اوه بد یا ششه اوه بد یا هشته اوه اخیره اوه سب ویشه ویدید قطابیان ممال ویلی یا هشتی I am hot and thirsty من گرمه و از تهنیمه دی چکل ویلی اول ویلی برسه باوی get a cold drink لازم اتشتا گیت تازی پیتی ویلی تو وخوی you can get یعنی have a cold drink have a get a cold drink اول ویشی وی بی خطابیان مل ویره افکتیویتی ها دنگا ها آواهنه منابوتت بندا حل کری و رنگا و رنگ جک دامویش شروع فبکن طبعا اف دنگی تنه چوانه تنه کردی مناب رقب دینش افه بود امتحانه به دی شد بیشتر توکی کش که گود دی فود و دویت خلطیم مثلا شد گود فود فلاوا اوا یو نمکه که وی هیر نیا نمکویه great plate ابیا چوری طبعا eat نویکویا crowd loud افواکی کن بل root نویکویا post most lost نویکویا ویلی ما گوده تا rhyme اف پیوهنه معنای وزنویش تدوید وقتی گوده تا وزنویمش تدوید هنگی تو دی خوینه مثلا فیلی flower اوا here shore your نویکویا این کش که بوده بین دی ویشی وی مثلا ویشتا تا where they put a hair in it then near when the kalimet jiawas in it qota bian vir ava dmahiko wana do ya we vid ke mufai jebe binen o waki me guti wa subscribe biken o like biken o share biken da hawale to jebe binen o wa kari kari ek bo youtube da az bishim berdami ibdemi chku hagar abzan sahna gine qota bi na binen az rastin vi halati از وی ماندی بینی نشیم ببینم اول ویری وکی ودیتش دست بیکی بابت ادوائس مهبی و هر وصا بابت پریپوزیشن آف پلیس تو پس یارا جه کب که او تو بیجی کجاری دی چو از افتر وی جی هل بمیان از بینم او هی وید کم
دلیوابت و نبیجن اف ویدیو دریجن شکو اف بابتا گلگه تو لسنک ساخ شرح بکیب اکتیویتی و و ستیودن و اب خود احتمالا ما مستو هر لسنه که دو درس مدرسه حتی خلاص بکت احتمالا خلاص جنابتن بل الویل از بوتا که ما ایک وانه و هیوید که مفایجی ببینن و بخیر ببینن.